بسم الله والولد ومنفس قدوس أحد وأملاك سلام قويتنا أملاكنا مدحنا يوسف كسوس مسكولاتكم هون أسفل القرآن عالم زلهم كمي حديركم وكمي وعيلكم እግዚአብሔር أملاكنا كسب دي ساعة علتنا سلزت نحنا سمو كباتنا فعلم كسباتنا فعلم زغبرن استمسجنا يقول قدامي قرنتوس 11 وتر 11 انت يزبل صحفالو كمتي سبيتي كاب سبعي زغنت سبعيون كاب سبيتي يومو سبيتي بزي سبعيون بزي سبيتي كتو أيكونني أزخل لجن كاب أملاخي ويبل قدوس باولوس مالتي كلاتنا خنفرط أزلنا أما صحاب قدوس بقالوا جندك نستيو انتهيز مثلا له سبيتي ستسقطت ويكا سبيتي استنعقت سبعي زخبر از مثلا له بوجندك تبعتيون سبيتي زخبرت سبعي كأز حسرة خوين سمعمون كله يقول اليوم مالتي مسحف قدوس جن معرنت ويكا سبعين سبيتن ولا حد في اللي كم زي بلهم أبكر ما أملاك حدا مخانم يزجلس مالتي هجي كمتي سبيتي كاب سبعي زخونت قبل كله سبيت غمن يتفتيرا كاب أدم كاب قرن أدم يتفتيرا مالتي كومن ما سبعي كم تيزركب كاب سبيتي يزركب مالتي سلازي سبيتن سبعي تولدو سبيت قديم أدمه كاب قرن أدم كاب قرنو مسدك أس أدم عزمي كاب عزمو سجا كاب سج وسيد إخزابير سبيتي جبرلو بس أي تخونته مالتي سلازي علامة نإخزابير سبيتي نأدم زفتر اللونتاي انتدايلنا نسلسل نجاراتي مالتي نقط دقفو نقط دقاقفو مالتي مغنياتو تايزبل نقبر بيس زتردو يبل مالتي كالأيتي اتخونو اتحجزو اتدقفو سبيتو ويك أخالأيتي بس أيتي نقبرلو بمبال إخزابير ويك أسلاسي نأدم كالأيتي فترلو مالتي سلازي موسوبة مالت ويك مرعى مالت سبعين سبيتن حدا زخون انتايوم نمتحققاز نمدققاف نمولاد كمون كابزو متن مرحقي مالتي بس سلسة نقراتي مالتي سلازي خونا قدوس باولوس معرنتنا سبعين سبيتن انت خونا دما كاب أملاك مخوانو سبيتي بزي سبيتي ختبها الكم زي تخيل سبيتي بزي سبعي مالتي سبعي كاب بزي سبيتي سي ببينهم تنزيلهم حدار كمسروتو خم زي كقولوا حدار مالت إذا أسس أمر إخزابير يفلت سبع خم زبل إخزابير حدث جبرهم سبع يفلت يوم زبل حدث يكونوا لعب مسيريو مالتي مسحف كدوس كم زنقرنا مالتي أبزي ماس ميديا لينك أنا قلني زلوا أب فيسبوك خون خل أب تيك توك كمون أب يوتيوب مالتي كويناتي تجمع رزلوا مالتي استفلا لي بدعن صرفن حجرجرن بجروب مالتي بوجندك نسيندك تبعتين مالتي زين خون أي جبؤن يرو مالتي مخنياتو مجمرتا أب حدار زلوا سبعين سبيتن حدا أكل مخانم آمينهم اتسبيتي نتسب آية كتخبرو قديت اللوا اتسب آية ما نتسبيت خفكرة قديت اللوا مالتي سلازم ناتسرح انتاي خفكرة اللوا مالتي ناتسرح انتاي كتخبرو اللوا مخنياتو أكلايو نأكلو زي خبر سبيل لن مالتي سودما ناتا أكلا خمس خونة نستعد ما ناتو أكلت سلزو خونة كفكرة قديتو يومالتي انتقونا جن أبزي ماس ميديا بجروب بصرفن بسفر على أب كريتو جروب بينهم زبقاسون ببدأ صرفن حو غيرهم ما زلوا ماس ميديا بجروب زبها لي لن مالتي مغنياتو نحفتخا مصراف نديخا نقول كتصرف عليها ن سبعيكي ويكا نودي مصراف دما نبوخن نحاوكن تصرفي عليخي مالتي سلازخونه مجمرت حدا أكل يوم تدعي المصحف قدوس حدا أكل يوم مالتي اتطنق جنتا يخوين زلو استفاتحا ويكا سبعي زي بلن نتن سب حدار زمعدالو غزي خوينو ويكا نتن حدار كغبرا زدل يازلو زمعدالو غزي خوينو بتحدا وغن دما دك تبعتيو نتن استفاتحا ويكا بسفر اللي مخنيات زي تمرعوا ناي مورادن ناي بدعن قالات كوين مالتي سلاز بزي زمص سلام ولا حد خم زي له خلاتنا خنفلط كنكلالنا مالتي ابزي خلاتنا خنفلط زلنا حد سب مصحف قدوس يزبل بزعبا سماي كزارب كله بزعبا مدر قدن يزارب مالتي بزعبا سبعي كزارب كله بزعبا سبيت قدن يزارب بزعبا صلمات كزارب كله بزعبا برهان قدن يزارب مالتي بزعبا سيطان كزارب كله بزعبا እግዚአብሔር كزارب قدن يو مالتي አንጻር ዝኾነ ነገር كل ጊዜ بحد ساعتن بحد ጊዜን بحد እዋን ይኻት زاربو مالتي اتطنق እንታ ይሆን ዘሎ ደቅንስዮ መጽኢላን
ደቂ ተባዕትዮ ዘዋርዳን ዝጻረፋን መጻ ደቂ ተባዕትዮ ምጽኢሎም ደቂ ንስዮ ዝጻርፉን ዘዋርዱን መጹ ማለት እዩ ከም ዝበሃል ጠበቃና የወዲ ተባዕታይ ኮይኑሎ ጠበቃና ጎለን ስቴት ኮይናላ ዝብል እዚ ኩናት ኣብ ቅድሚ እግዚአብሔርን ኣብ ቅድሚ ሰብን ፍንፍን ማለት እዩ ኣብ ማቴዎስ ኢየሱስ ክርስቶስ ቁዱይ ሽቶ ክትቀብኦ ዝመጸት ጎለን ስቴት ሐዋርያት ብዘይፍላጥ ከም በዓል ይሁዳ ገንዘብ ዝለመዱ እዚ ኣምጻቶ ዘላ ቁዱይ ቅብእሲ እንደኻታት ምኾነ ነይሩ በመባል ክቆንኡላ ከለው ኢየሱስ ክርስቶስ ግን ይሕወም ኣሎ ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 8 ተዳሪና ድማ ኣብ ዝሙት ተረኺባ በመባል ንሓንቲ ሰበይቲ ብዙሓት ሰባት መጽኦም ብዙሓት ደቂ ተባዕትዮ መጽኦም ከዋርድዋ መጽኦም ማለት እዩ ካባኻትኩም ሓጢያት ዘይብሉ እምኒ ደርብየላ በመባል ምስ ገንሖም ኩላቶም ሓጢያት ዘይብሉ ስለ ዘይነበረ ኩላቶም ከይዶም ንሳ ምስኡ ተረፈት ንሱ ምስኣ ተረፈ ይዝብል ማለት እዩ ኢየሱስ ክርስቶስን እታ ዘማዊት ተባሂላ ዝተነቕፈት ሰበይትን ብሓደ ተሪፎም ከሰስትኸ ኣበይሎ ኢልዋ ሽዑ ድሕሪ ሕጂ ከይትደግም ኢሉ ንዓኣ ብሰላም ከም ዘፋንዋ ንዓኣቶም ድማ ከም ዝገንሖም ተጻሒፉሎ ማለት እዩ ብዛዕባ ፍትሕቲ ድማ መጽሓፍ ቅዱስ እዩ ዝብል ሕና ፍትሓት ሰላም ኣለና ኢለን ዝምዕዳ እንደቂ ዘይተመርዓዋ ይኹና ኣብ ሓዳር ዘለዋ ዝምዕዳ ጉባ ኣይኩነን ማለት እዩ ምክንያቱ ሰላም ከም ዘይለዋ መጽሓፍ ቅዱስ ዝዛረብ ማለት እዩ እቶም ኣብ ሓዳር ዘለዉ ዲኦም ወላ ኣብ ሓዳር ጽቡቕ ኢሎም ዝኣምኑ ድማ ነተን ፍትሓት ክንዕቁን ከዋርዱን ኣይግባእን ማለት እዩ ስለምንታይ ትንቢተ ኢሳይያስ 54 ቁጽሪ 6 ተዳሪና ከምታ ፍትሕቲ ሰበይቲ ዝጉሃየት ፍትሕቲ ሰበይቲ ከምታ እስተሓድገት ንእሽቶ መርዓት እግዚአብሔር አምላክ ክጽዋዕ ክሎ በመባል ይዛረብ ማለት እዩ ስለዚህ ፍትሕቲ ሰበይቲ ቅስንተ ይኮነትን ሰላም የብላን ማለት እዩ መጽሐፍ ቅዱስ ሐቅ ይዛረብ ማለት እዩ ተኾነ ግን ነዛ ሰብ እዚኣ ክጸርፋ ክትዋርዳ ዘይኮነ ምኽሪ ክውሃባ ይግባእ ክትሕግዛ ይግባእ ክትድግፋ ይግባእ ማለት እዩ እተን ዝተፋትሐኽን ድማ ኣብ ሰላም ኣለኹ ጽቡቕ ኣለኹ ተፋትሐ ኢልክን ነቶም ኣብ ሓዳር ዘለዉ ዘይኮነ ማዕዳ ክትባ ኣይግባእን ማለት ሓቂ ንሱ ስለ ዝኾነ ማለት እዩ ሕጂ ኣቐዲመ ከም ዝበልኩም ብዛዕባ ሰማይ እንተ ደኣ ተዛሪቡ መጽሓፍ ቅዱስ ብዛዕባ ምድሪ ከም ዝዛረብ ብዛዕባ ሰብኣይ እንተ ደኣ ተዛሪቡ ብዛዕባ ሰበይቲ ከም ዝዛረብ ሓደ ወዲ ተባዕታይ ምጽኢልን ደቂ ኣንስትዮ ጥራሕ ክገንሕን ክጸርፍን ኣይግብኦን ማለት እዩ ወይ ከዓ ትጸርፍን ኩሉ ኣይግባእን እንዲሁ ክግስጽ ድዩ ክመክር ድዩ ክምዕድ ንዓን ጥራሕ ኣይግባእን ማለት እዩ ብዛዕባ ደቂ ኣንስትዮ ዝዛረብ ተዳሃሉ ግድን ብዛዕባ ደቂ ተባዕትዮ ክዛረብ ኣለዎ ማለት እዩ ጓል ኣንስተይቲ መጽኣ ድማ ጠበቃ ናይ ጓል ወይ ከዓ ጠበቃ ናይ ደቂ ኣንስትዮ ኮይና ብዛዕባ ደቂ ኣንስትዮ ጽቡቕ ነገር ብዛዕባ ደቂ ተባዕትዮ ትዛረብ ኣይግባእን ማለት እዩ ምክንያቱ እዚ ባእስ እምበር ሰላም ከም ዘይምጽእ መጽሐፍ ቅዱስ ይነግረና እዩ ዘሎ ቅዱስ ጳውሎስ እጂ ብዛዕባ ሰበይቲ ክዛረብ ከሎ ብዛዕባ ሰብኣይ ግድን ስለ ዝዛረብ ዘሎ መጀመርታ እታ ሰበይቲ ካመን ከም ዝመጽት ዝነገርና ኣሎ ካብ ሰብኣይ ሰብኣይ ድማ ካብ ሰበይቲ ስለዚ ማዕርነት ወላ ሓደ ፍልል የብሎምን ማለት እዩ ሰብኣይን ሰበይትን ሓደ ምዃኖም ተረዳዲኦም ብፍቕሪ ክነብሩ ከም ዘለዎም ኣብ ካልእ ምዕራፉ ንሱ ከፍቅራ ከም ዘለዎ ንሳ ድማ ክተኽብሮ ከም ዘለዋ ይገልጽ ማለት እዩ ኣብዚ ሕጂ ኮይኑ ዘሎ ኣብ ማስ ሚድያ ግን ንጉስና ገለ እንዳበሉ ነቲ ወዲ ነታ ጓል ኣንስተይቲ ከዓ እታ ደቂ ኣንስትዮ ወኪል ኮይና ወይ ከዓ ጠበቃ ኮይና ደቂ ተባዕትዮ ትጸርፍን ትዘርፍን ኣጆግ እንዳበላ ዘባራትዑን ዘባራትዓን መጽኦም ዘለው እዚ ኣብ ቅድሚ ኣምላኽ ይኹን ኣብ ቅድሚ ሰብ ኣዝዩ ጽያፍ ክፉእ ነገር እዩ ማለት እዩ በዚ ዝመጽእ ሰላም ወላ ሓደ የለን ማለት እዩ ስለዚ ካብዚ ክንርሕቅ ክንገል ኣለና ማለት እዩ ምክንያቱ መጽሐፍ ቅዱስ እቲ ሓቂ ንሰብ ዝጠቅም ይዝምህረና ዘሎ ማለት እዩ ካብ ባህሊ ዶ ካብ ግዝያዊ ዶ ደቂ ኣንስትዮ ዘመናውያን ኮይነን እቶም ደቂ ተባዕትዮ ድማ ባህልና እንዳበሉ ባእስን ኩናትን ኮይኑ ዘሎ እዚ በዚ ዝመሓይሽ ወላ ሓደ ነገር ከም ዘየለ ክንፈልጥ ክንክእል ኣለና ማለት እዩ ምክንያቱ ሰብኣይን ሰበይትን ሓደ ኣካል እዮም ማለት እዩ ወላ ሓደ ፍልል የብሎም ማለት እዩ ብዛዕባ መኻናት ድማ ክነዋርድ ኣይግባእናን መኻን ካብ እግዚአብሔር ውላድ ሰብ እግዚአብሔር ኣቲ መኻን ዕልል በሊ እግዚአብሔር ውላድ ከበኪዩ በመባል ኣብ መዝሙረ ዳዊት ተጻሒፉሎ ኣብ ብዙሕ መጽሐፍ ቅዱስ ተጻሒፉሎ ማለት እዩ ስለዚ ካብ ምውራድን ካብ ጸርፍን ክንርሕቅ ክንክእል ኣለና ደቂ ተባዕትዮ ደቂ ኣንስትዮ ድማ ኣብዘይ ጉዳይክን እተን ዘይተመርዓኽን ዲኽን ወላ ኣብ ሰፋቲሕኽን ዘለኽን ብዘይገድስ ማለት እዩ ነቶም ኣብ ሓዳር ዘለዉ ክትምኽራ ኣይግባእን እዩ ማለት እዩ ምክንያቱ ሞራል የብልክንን ማለት እዩ ስለዚ ነናትና ሰስራሕና እንተፈለጥና እቲ ዝበለጸ እዩ ማለት እዩ ስለዚ ካብዚ ዕገርገር እዚ ክንርሕቅ ክንክእል ኣለና ማለት እዩ ስብሐት